ہو جائے، کوئی مہربانی ہو جائے، سب کا کرم ہو جائے. آمین آمین اللہم ربنا آمین. آمین اللہم ہم سید صاحب کے لیے آمین. آمین اللہم ربنا الہی فیوضات و برکات روح مخلوق منور ظہور ایماندار علیہ قادریہ فاضلیہ ہمیشہ برقرار سبحان اللہ قائم و دائم تا یوم قیامت مدارہ سب تو مانب. یا رحیم یا کریم یا قائم یا دائم یا حی یا قیوم یا ذی الجلال والاکرام برحمتک یا ارحم الراحمین. وعدائی خاندان محضور مقبول ہر دربار مقبول مقبول مانب. یا مانعو یا دافعو یا جبار یا بہار بحق حامیم عین سین قاف قاف ہاجا عین صاد. الہی بحرمت النبی سید القولین ورسول الثقلین صلی اللہ علیہ وآلہ وسلم بشمول فیضان سے مسند حفاظ و حفاظ مرشد الوقت حضرت مولانا ڈاکٹر سید مفضل محی الدین قادری ابن مولانا حضور سید فضائل محی الدین قادری جناب سید کمران محی الدین قادری جناب سید رضا محی الدین قادری جناب سید افضل محی الدین قادری جناب حضرت سید راغی محی الدین قادری ابن مولانا حضور سید الطاف محی الدین قادری ابن مولانا حضور سید فضل محی الدین قادری ابن مولانا حضور سید نظر محی الدین قادری ابن مولانا حضور سید حافظ ظہور حسین شاہ صاحب قادری ابن مولانا حضور سید حسین شاہ صاحب قادری ابن مولانا حضور سید احمد شاہ صاحب قادری ابن مولانا حضور سید محمد شاہ صاحب قادری ابن مولانا حضور سید غلام غوث شاہ صاحب قادری ابن مولانا حضور سید احمد اللہ غلام قادر شاہ صاحب قادری ابن مولانا حضور قطب معظم سید ابو الفراح محمد فاضل الدین قادری راہ بارف کے فتح فاخر دارین منور فرما. یا نور الانوار یا مظہر الاسرار الہی بحرمت النبی سید الابرار وآلہ الاطہار وصحابہ الاخیار یا شیخ عبد القادر شیئا للہ شیئا للہ شیئا للہ. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القرز وقنا عذاب المرز وقنا عذاب السفر وقنا عذاب الميزان وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم احفظ لي مرشدي ذريتي ظاهرا وباطنا من جميع أعدائي وحبب لي في قلوب المؤمنين. اللهم احفظ لي ذريتي من كل شيطان رجيم وقل رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. لي خمسة نطفي بها هر الوباء الهاتمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة الزهراء سلام الله عليها. يا شيخ عبد القادر شيئا لله. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. وفق بأمري إلى الله إن الله بصير بالعباد فوقاهم الله سيئات ما مكروا. صلى الله تعالى على رسوله خير خلق نور عرشه وزينة فرشه إمام الأنبياء والمرسلين خاتم النبيين شفيع المذنبين رحمة للعالمين سيدنا ومولانا محمد وعلى آله وصحابه وإخوانه وأمجاد أزواج ذرياته وأهل بيته وأمته أجمعين برحمتك يا أرحم الراحمين. لا إله إلا الله محمد رسول الله.